أنا صحابي تابعين توكوغا مسجد النبي صلى الله عليه وسلم مسجد النبي ويتا ديغني جارو ديمان غوجو نبي تا مسجد جلا جرتو ديغن سوابا سني غوجو عائشة فا من نين كلا ديغن عالمني توكو مسجد خيسة توري ما قاسات دقات دي عالمني خوني من سن ديغمو فيني لكن قوان قبو عالمني سغل قبو برا موتو تاتوان سمودا جرا silaudo mana aisha khana patu qubata akadamni argu mana nabin kenya muhammad sallallahu alaihi wasallam umri sani khaysa fitan mana san akadamni asboda ufu argu silaudo di qubata mumallisu rabbi biha khana turajaba arbatu am taringa mannisul isin salkani firasha tokoha uga mila dirir fatan aisha mila dirir fate sujuda bakati sujudan dabani harkan tukani mila jaladef fat mana sanke turan khalawa darasan go yikun sun khalawa darasai mana nami tokoyo kha e salat tokora fujirat yo irra mila dirir fate male bakati khasatun bakati sujudun kamne nabin kenya mana sanke tu umri fitandu tajirun dunya hadhihi al hayat وني مزنمو حريروسي في ربين كانت وجي قبدني مزنمو مالي مال نياتي مال افتي مال الرفتي مال الرتي سيد آمي كنني ما ربي تبا ربي سرافس هاتاتو في علمي قدو اسلاماتنا شيخني تفسيرا في حديث الرخاصي اسيرا تا انيت اما سالي راك رأي ساتو رأي اسن ياسي قراتن يوزما اسن قام غيسن ياسين اسان بلا ستي سنين قرار لكن قافي سن قرار سن يسرين بخون مجرائي وروانا جايبا تيارا قبوتو لفو شيني ارمرت لفني زيارة ناشا ليف الله نافع قبوتا برادة اكسد نفسي قد يرجنبو ياسان بقى خنا رتت تلوفلين وصو مجلس نسان مجلس نخون وصونا لاغونا وصون جارة عمر بن خطاب مانا نبي رفيس صلى الله عليه وسلم من نبي خيس اللالي واتك الليل أبي غوغاتو كخام قدار رتفن نوجه ملي واتك من خيس اللالي أبي لفتن اللالي همات أبي إمامان إجي عمر إمامان انقلاب تجان ما لف بوچا يا عمر ما يبكيك جنة سيائر قبا ربي رومي في فارس أدوي ربي تيادا جنون ساني أكسي جروب ريد دو تاتي ati nabi yi rabbi ta te hu gaman ni khay si wani takkata ijina ma ta goga to ko ka gara fani bani mali yanna ya umar ati mal ta te shakki kabda ya umar jad tilka ummatun ujjilat lahum hasanatu suni bar warra wal isani bar isan bar badar rabbin dunya rat isani henne su warra sani bar umar nuti akhirar ganne isan dunya rat jad ubati nabni dunya tanarjiru baka sheni tikara se sa thore tane yola ali wanna ma jabs na wala iro duniya to akana asta ani umri sani rabbi fije rabbi ni danda dande ti sati jaza isan asir rakata sad tabbi baka ni sa wati na me o jan agar uban se hu عمري ثاني خنا خيسه ثاني والله وانا ما جاب السلوه خنا نجر ربي خنو ان صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين لا شريك له بتامل فتنرك دواجد انتي دوبه سانا ما يوفقاتي ومتكاس الرافه مالي دكي تنرتي عمري ثاني ربي فجت ديني وري جمني ربي وان اسيت دبان فولا ست ربي اخفلو وان دنيا تنرت الرائلات ربي اسيت غيا فولا ساني خات ربي ساني اخفلو هندي ولا ماي كنيا كراتوري هندي شي كوتي نتي را كراني لينا كراتوري كيتا جلا افني دكين تو ركم قوي ني جنني كيتا هامني وان غلو لم فراش ني لين وان ما جاب سيزو فراش لي وني بنون نجرو كيتا جلا افاتوري بالا مخاجب سني جلا افاتوري بك علماء انت وصلى كما تنقاجو ني جي انسان كو فامي هند شي كوتي ركراني اكرمت شي ادم جفير في رحمه الله تعالى بقول لفظ متنا كلمه قاتكو بوفتي اسبغتا
halawan isani sun lafumatan afal afan isille njiru amata isali le soddomo mo soddomi shani ol pakosan tani karaisa akkanu majira bakis eh hondi shekoti no ira karani akkana tura waregam disani rabbi dini din nabi muhammad sallallahu alaihi wasallam dirabbi waregam khamala disa pani rabbi ra hadan ya rabbi wa nas qabar bila tahni ya jiru asidura irat وفرت بوتي رب الرافعه لنا اسيب كشين خين ثاني رسولني خنتان رسولني بكيت اكما دين فرق فرق اصوتي قولي مو اكما سجدتي تفيدني قام قولي اما اوغا مجلس دين با دوبرتي اسكيتي هنا دوبرتي اسكيتي سيركيتي majlis na kun ira fi bartin ne barti sai tura asiga da cin tun guya qiyama yawm idin tuhaddisu akhbaraha da cin tun ragaba utai sai wannan kafana dalagabe rabbi jannata isani ha khinnu jirun iti tolteti miki lala namni hundi du ke kotin nikin kite hundi lucin ke hundi wa kan argu din gurgurta wai wallah din kan argu qabat kana din gurgurta wai jira shekhni rabbi rahmat isani ha godu shi adam wa jiru da beti mi du jiru ilmi nama jira usta ke jira chu danda unni sa dor kun jiru unni ta kale sa dor kun jiru amata jahata ma ol bakibiro ta ke qara sa sa jira tu umri sa ni gara boda asirra turani mana sa ittan go ol gabrani sanille umman ni har bu tara qofa ni jigiram ni hata tu tiqatu le du fe sheini bakagudo ti dara sa ol zabarte bakaballo ta ni qaraan sheini abawin qara sa ju wa kala la mu ان العيشه عيش الاخره كان جيتو ان العيشه عيش الاخره ان لله عبادا فطنا طلقوا الدنيا وخافوا الفتن فجاسون الى ربي يتوكل من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه بايلما ما تجهاتما عمرنا ما توكوجيتو نما عمري سائرت عمري سن جرو اكل الرسبرني دين ummata qarasisani ummata wallala rabasani qote bulolle basu jirutana filatani jirutana ana filatani jirutana filatani jiru fele jiratu danda sheji jirutana filatani ruti amma bololle addanu sene mana babareda khaisagalla amma yo qarasiti jara amma duro bakatanan tolchedu ana makka akan itikara usuna to tu dewa male akajir tu hati ira tha jo abbi rahmat isani ha guru wan duniyati aban inna sati rabbi isani ha amin warra arraisan boda dufi qalbin te nya fatanam te jirti kama huma harkan qabni khajella nuru guddete wan tiqo amin fatani dini fore gama khafalu nubiratti hafallata dufte hafallata du وريغا مكنا خفلورا ددبا دوفن ان شاء الله ربي نموا كنا دالي ايرتي اوبسي بودو لا مجلس درساني رتا اسوت سجاجو متكتك ربو فتيملي درسوت سجاجو ما جرا ومقبض دي ربو فتني مي ايه وني مدابرا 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 اسفتي درسات دلي ابو شيخ هذا يقول فشي اقول يا ابو لوته يقول فكتنا تعايد بر حيث مديبر في بركه نيوز الجميله اخذت انت مالك انا ما جيت لي اسراو غير ما كنت انا تريدك هوني مالنا بدر بدر هوني هي مالي بدر وري يا مدينه خلاص تمامي بركه حالنا مجاو ملي جيروننا تولتو ملي مننا تولو ملي بكتن تقراسسو تولتو ملي نجيني بات جايا مخاجلة تاني اكرمو مخاجلة قراسو شيخني سو مكتب بكبتنا تاي انو ما جايا خان خرقت تونخني وبيخ هنده ساريتو شيخن اسلاما خيساو شيخن بيتينيا ربي خا ارقى دليا قبا جرون دي قوراتا اساني سنة اقول ربي زين رب جلتها خلو جزاء لساني
واجزان من خفلي في تودندو والله جزان علماء الى فتنرت عين مكره جزاد درسيتش بكتنا تا اي دي ربي اكم بنيغد جزان درسيتش سنين لين جزالا فتومي بي درسيتش كون بنو تي غافا غنت خينجر دوفني غنت خيجبن نغوا قبابا وي غنت نو ندوبا وي بلاني تبوته وي غنت چاپي غنت چم دي بر غنت خي برين چم دي ان غودا لي سين بقان دي سيبا دوما اوبليين قمنو ور قمنو ماتي قمنو دوما ماتي نو جالتو تيبر خدرسيتش خونيس غندا بايبا خنا خيسة خنا فيلت درزيتي خنا فيلت خنا الرتاي جنا مو سديم إر بكتي إني اتيادو بكتنا دو ويا أسير راهفي خال بين ساجب درزيتي أكتي ويا أسير راهفي خال بين ساجب تي بك خنا فيلت يزار بيسا هافر درزيتي اللي أرى إمامة تي خطيبة تي شيخ عند تقوت تي أستاذة تي قونس شيخة تي وان إسلام لا يجس إرتي هو جتاجران أستا يجرقون هندي ساتو أني ليه وانا كارن تاتو هندي غير نيو نوشي علي يجي تاتو بيجو ما ديب نه هندي تخلو برا تاتو هشي آدمي قرانو جاتي ملي نتلين خانو مرة تر ربي هم دافو جزاها خفلو هندي عودك أبوان كان خيسي ربي مبكتنا تكا مسجد مدينة ربي نوهارو آمين مسجد مدينة وقتي مسجد مدينة أبو أكا عدوي إسلاما تقجئ وما قبر محمد إلا عمود كهربائي أكا سيئبا عدوي تقجئ محمدكم قافة جيرو قفامي إيقو مدو إلي قبر إنسا هم نتركا هم نتركا تكا إفارة حبسي قبر إنسا لنكا ستاتي جراساتي بكتن أكربي بكسن نقول رب راقد آمين قبري شيخاتنا تا أكهمنا إفادة بكتن همنا إفادة تي إفان الرق أبسيكم أك مسجد النبي وام مسجد النبي خيّا بعد آسسان صلى الله عليه وسلم بكتن أكربي نوبات آس ربي خد النبي أما مدينة يوجد النبي دو ستين فكار وانسي أجابس أبو مساني بيتا في ملي وانجران سفقات واني إسان إسان سن ديماجي بكتان اللي ربي أكاكا سن نوغلو ربي راحت أننا بكتان اللي بريتني جارة إن شاء الله تانا بكتون أكوما مجرتو خانت بريت دي جارمتي ترميمة قدمتي بكت شيني تكارا إسان تون سيمنتو تلي جرجيرو مدام نكون أكوما مجرو خان أما دون ديگة من فوتوزا أمو مخاصة دون أكنو بقوني أكنو بطا لابني بكتان نوفي بكشيني ركراي سنا اوغو املي بكتنا قبري ثاني سنا دعاي تيغو بكتنا اوغو مسجد حاله يو الفونه من الفوده من ما انقبو قري كاتين جيراتو من اللي ها الفوده من مين داداغو هند ها داغوتو بكتنا بري تشيني بك علمين ارا مداتو ت مسجد كان لا فداي خنا يو بك برنوت تجير جيره مسن وان غندي مرتيز سنيرتي وان كان الفونه بكتي شيخاتو بكا بريد دو تاتي سمينتون جاري تانا تانا شيني اتلت اربان كوني اكنا فكاتا راجع في مالي اغمي لي اكنا تبتي والكتا تولي كوني راجع جابي اكو مجيرو خناتي سمينتون دي بفني بكتون اكنا ما تيسي ان شاء الله نملي امتا ابار رادو فلي فكتنا اربو دمو أبداً أربو دندا يا ربي فيه إن شاء الله خوني مو خوني بريد الجارم إن شاء الله إن شاء الله حبيبا خيرين وحبرو أما مو قا أجي بودا من قد داخنا الجارم إغرا بودا خنا يندو كن قبساوي حواسي نعنا وخنا هم دي قبساوي وانك أبن باسني خناتو جارم إجتو خشيني خيسا قرائسان الحمد لله أما آخر أمري خدو أمكانا خانا خيسة تبارسي ساتراني الدراشة بلا مغازينة فكاتو أو صلاني لهم سينو